बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जमील मरगोज जमा दोस्त, आओ जमा दुश्मन, योदा से मा छोड़ा चे या बोर पसे से जाड़म या बदागर ड्राइवर अनवर रहमान जाड़ जमील साहब बची माँ चर दावत को लो न दे बस पे न पार रात तो कचे वापस पा करी दत ले निशो तंजीम तंजीमी जिलो जिलो के हर योजे के तंजीमी कसान मुकर्रर करी वो मुंतखब करी वो जमील साहब कज पे जन्म ओ माँ पे जनी मुझे जंग माँ अवल के हुए चे माँ बचर दावत का उन जमीन खान व माता माँ सरश पकोड़ा वापस पर शुतले न गर्मय मौसम जमील खान माँ सरश पकड़े हुआ और जो जमील खान पदी खबर बदनाम कम چیده فیلپین اگه ملکه چی دا چیده چا دا طول نزیاد پیزار رو دا غی نزیاد پیزار زمان ده ما دا سهر وقتی پر ملازم را ہو بی یو دا سی غط سڑی ده بنی نیا چوڑی ده خودی خودی ده او ما تیوی چی ما دا لگ بوجه را ہو نوی ما دا لگ بوجه یا را چی سب بوجه وا نوی دے گوری اوستا پا بوٹانو کی پیزار کسی کم پزان باندے سمائی اغپا اغپا پیزار کی اچھائی اور بیاد آغین ہے ازب پاٹے کی دانا بدنام کما چی مشر خان تیم ہوئے سکندر خان تیم ہوئے وچی مارکوس والا خدا چی کبھی داغی دار بوٹان نشتا چی دانا دیشی اغدی نوچی افتخار خان د لانگ مارچ خبروں کا او پکے دو ویل کہ جمیل خان بوٹان اچت کرو نو بیا از سوچ کی شما سیدہ د بوٹان خدا تا شے جمیل خان کے زمان و زمانہ نہ رہا دائی رتول لانگ مارچ کیم کرے دار ولی شے دو دبو بوٹان دیر کرو دا جمیل خان نے جمیل خان یو بیبا کا صحافی ہو ویو اران اما شوڑا ہو مانا مخی چکم خلق و خبری کری دی ہرا نقطہ چکم نا صحیح وئے لگا جمیل خان بنیادی طور باندے در ظلم خلاف آواز اچھت کرے اگر ظلم نشو برداشت ہو رہے پاٹائے پا میٹنگون کے ومج ناس تو نما سر بے ٹونگے والے خوشی بستا بے موالوار کرے وہ نبیہ بے مماتا سے ٹونگے نوالے خدا نئے جمیل خانہ تو وہ لیدانہ زبان ما سب خدا بھٹان دیر نگا نا لاغ بدا دی ردائی او دو خبر کوم دی نزیاد انشم کولے چی جمیل خان بجوندے وی خو علا بجون دیوی که دا جمیل خان تاریخ رقم شی او آئندہ نسلون تور کری شی علا بجون دیوی نو نور خبر رانا نکی گی پیارا لجڑا رازی خود پاک تاسو لا عمر لرکا چکم دوانان دی چی دی جمیل خان مشن چکم دی مقبران دی کئی او چی کم مشران دی
اغیدی لگا زمان جاری ورپسی دیر مربانی دیر منان.